اج سردی وڈی اے گدے سارے چاونن کوئی بندا پھساں اج پیسے تے ہیں جڑا بندرا اج سارے ہتھ آندا پے اج سارے گدے ہوں کنے ڈواونے ہاں ٹھیک ہے اوکے کر ہاں بس ایک منٹ اولاد نان میں وینا ہونے ول انا اج بندا کوئی اللہ کرے اپ ہوے بس اج اللہ کرے بندا کوئی اپ ہوے تو میرے بندا کوئی اپ ہوے اج اللہ کرے اج بندا کوئی اپ ہوے بڑا بڑا پانچ ہزار ودا پیسے بھون جتنا لبسن ادھے تڈے ادھے مڈے متن تو اگے مڈے ہی سا ڈھیرے آدھی ادھے بھائی والے ہزار بھی اے بھائی او بھی 5000 لاٹھی 5000 مڈے ودا مڈے کلو تھی گئے 500 ہاں صحیح اج بندے ضرورتن اج تا بندے ضرورت ہاں یہ تا بندے چاہیے تن سا کو اج شو کے پیسے کٹا کی تھی رے 500 با اج ولا 500 ہے تے یہ گدے چاونا نو کو اوپن او او اوپن یار یہ گدے چا سارے کو نیچے دے فز نہیں یار کال ودا چھوڑ یار نا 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 ماں نیچے نا یار رکھ لیا کوئی کام کہ نہیں یار چھوڑ یہ گدے یار نا نا یار تے تو سا بھج پے او یار فز نہیں یار یار فز نہیں ایڈیا خالی کر یار نا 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 مہربانی کرو مہربانی یار یار دے ڈوڈو مندا یار مرنے ہولے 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 یار مرنے وے مرنے ہولے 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 کیر سچے تھوڑے کیتے کیر کیوں کیر مہربانی کرو پہلے پیسے پیسے واپس کرو پیسے واپس کرو پیسے پورے کر پیسے ہاں پیسے پورے کرا پیسے گدے چا کے اتھا رکھنا نا چلو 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 چاؤ چاؤ زور نہ کرو یار کرو رکھ کرو اتھا رکھ ہاں ڈو ڈو سارے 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 کر ہاں شاباش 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 ساڈے نال کریندا ظلم پائے ڈٹھے 8000 دی جھاڑی لئی کھڑے ہوئے تساں آرام نال جا ہوں ہولے جی پیسے دواد کرے توں تے تو چا چل چا تا اچھا میں ابھی واری دا چنا گل دتا میں دیر کہنا دی ٹور کھان उठी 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 खड़ो यार ना उठी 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 करे तू उठी जल्दी कर काम करने धोद करे तू चल धोद ला कर धोद ला कर اج گدا تو اگو 8 بجے آئے ہوئے نا شام دے 8 بجے چھٹی دیونی ہے بندے سا کو چاہی دین تے اج تو گدا چنگے پھجے مہربانی کرو بھائی یار پیسے چھڑ دو اساں نہ چھڑ دے نا چھڑ دو اساں نہ چاہ نا نا چاہتا کرو چھوڑ پر نہیں چاہتا یار نا چاہتا کرو یار نہیں چاہتا یار چھوڑ پیسے ہوئے پیسے یار پیسے اساں دا اللہ نامی ملتے پن چاہندے پن لاہ نا نا بھی جڑ چاہے کہنا نہ چاہے نہ چاہتا پھوے چاہے لاکھ روپیہ دی نہ چاہے نا نا ٹھیک ہے ٹائم پانچ دا تھی گئے با ہن ای سلا پانی یہ تھوڑے گے یہ تھوڑے سلا نہیں یہ ڈھوک لگے ہو جو آو ایڈے اے با ریڑی اے با یہ مرد ہیں یار تھکے با کچھ نہیں تھنا ہن بابا ٹائم تھوڑا رہ گئے ایک گھنٹہ کر 6 بجے لگے ونے چلو 6 بجے ہاں اے ڈھو ائیے راجو بھی رہنا تو سٹ بھی مست ہے اپ جو چھٹی تے چل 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 زور لگڑو زور لگڑو زور لگڑو چلو ہمت کرو ہمت کرو ہمت ہے کام ٹھیک ہے ایک چکر
دے پیو دی توبہ پھمے روڈ تے لاکھ روپیہ جو پیو سی اساں نہ چے سارے حالات تے ساری جو 5000 سیل ہی اوٹھ ہوئی نے اچھا 2-2500 گدا اوٹھ ہوئی نے ساڈے نہ ہن چیلا جواب دتی گنے پیسے اوے کیڑے لبن اوے خاص کیتے نے گدا اے صرف خاص کیتے نے وال اے صرف بندے کو پھساون دا طریقہ ہوندا کہ تھائی جو کروڑ پیا ہوئے نہیں چاہنا چاہیے اے ساڈے سبو کے بندے واسطے جڑے جا کام کرنے تے ول پاس ونن کافی لوگ تا اگوا ہی تھی چکے اگوا تھی چکے آج تک جنہاں پتہ ہی کہن لگا بھئی کتھے ہیں پے صحیح تے لہذا کہیں دا کروڑ لاکھ کاک جتھا پیا ہوئے پیا رانڈے تو کہیں پیسے دے نگاہ نہیں کرنی آج دی ویڈیو سارا اے پیغام ہے تے نالی اللہ حافظ ہاں اے آکھو نا اے